آپ برے۔ ہاں۔ اے چی چوچینان جاری کینا تر گونا اے؟ اے؟ تئی پسا؟ ہاں۔ چی چکا؟ ہاں؟ چی چ پسا؟ گنتی نہ کوتا۔ گنتی نہ کوتا، یک یک بے بارت گار بی بی۔ ہاں؟ ماشاءاللہ، شریں گوکاں ایش۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سختی سوری شما ہچبر مگندات ئے۔ اے نیلیں آسمان جمبر مئے گوں شمئے سرا ہر وھد ءَ ہر ٹیم ءَ ساہگ بات۔ گلیں راج، انوں اے جاگہ شمارا من پیش دارگ ءَ نوں اے بلنگور ءِ راہ ایں، ما میران ڈیم ءَ چہ در اتکگیں۔ اے ادا اے پل ایں، اے جاگہ پل انت۔ ادا شمارا کم پیش دارگ ءَ نوں۔ ادا گٹ منی اے سک بد بار ایں۔ ایشی توکا کچرا سک باز ما۔ ایشی سرا کار نہ بوتا، چونکہ ڈیم سرا یعنی صفائی سرا کار نہ بوتا۔ اے کہ کینالاں، کینالانی سرا بھی کار نہ بوتا۔ اے ہمے پل انت۔ اے گونڈیں راہ کشتگے، سائیکل رواں ہمے راہ چے۔ اے بلائیں چونیں کورے، ادا پلے بستا۔ اے سائیکل راہ، سائیکل والا۔ اے کورا وقتی آپ مان بی، ہاں۔ اے کور گٹ بی، تو مردم مجبور ہے کہ راہ چے سائیکل بگوازینا۔ بگوازینا، موٹر سائیکل دا گوزی گندے۔ وقت شاں راہ چو بنانگا کہ ما بھی دا گاڑی بھی بگوزان تو۔ اچھا۔ بلے شاں پدا وہ کہ گاڑی پدا نہ بی، اے پدا دور ہوا۔ اشی پدا کینسل کو۔ صحیح، صحیح۔ پیش دارگا تو اے کینال آ، کینال انوں سک خشکیں۔ اور باقی پل ءِ بارہ ما گپا تو اے پل ہمیش کہ ہما ٹیم باشاں بستہ کہ پل یعنی کورے واسطہ۔ اے جاگہ نام چی ایں جی تو چی گو؟ سیالو۔ شالو؟ سیالو نے؟ ہاں، اے سیاہلو ایں۔ انوں ہمیشی ما سیاہلو سر بوتگیں۔ سیاہلو ما سر بوتگیں۔ انشاءاللہ ما دیما روگا ہاں۔ آ مردمانی کرا جاگہ سر بیں، شمارا آ جاگہ پیش داری، آ مردمانی گوما شمارا ملائینی، آہاں جست پرس کننے۔ ان شما چاران بے، گڑا آ جاگہ سر بندے۔ شبی ہمشی وا شی مشکاں ما کناں، مشکانی شریں۔ رنگ واسطہ؟ رنگ واسطہ شریں مشکے۔ لٹو، او، اچھا۔ اچھا، شریں چیزے۔ صحیح، صحیح۔ گوکی پتے وارتے۔ آپ برے؟ ہاں۔ اے چی چوچینان جاری کینا تر گونا اے؟ اے؟ ہاں۔ گھنے انڈے میں؟ 14۔ 14 ہاں؟ ہاں۔ اے شمارا بس سجے روچا؟ ہاں۔ اے 14 یعنی شما سجے روچا چلائنا؟ ہاں۔ اے آپا شما جان بھی شودے؟ ہاں۔ گود بھی شودے؟ ہاں۔ ورے بھی ہو؟ ورگے کو کہاں پہ؟ بورا شکار۔ کورا چے؟ بورا۔ بور کجائیں؟ بورا تو برداشت۔ اے آپ سوری وش بورے؟ سوری وش۔ وش ہے؟ ہاں۔ ہاں، اچھا، اچھا۔ اے شمئے وتی ریڑی، اگر زمیندار ہے گے؟ زمیندار ہے۔ زمیندار نام کیا ہے شمئے؟ ماسٹر جان محمد۔ ماسٹر جان محمد ہے گے، ہاں؟ ہاں۔ اے ات آرا سوار بے؟ اے یار، پالام نہیں ہوا۔ پالام کجا شی ہے؟ ہاں؟ نہ، شما چی، شما پالام گوشے ہو؟ ہاں۔ ہاں۔ روتے نا؟ ہاں؟ اجی نروا گانے یار۔ اے جاگہ نام چے ہیں؟ جاگہ؟ ہاں۔ پٹوک، پٹوک۔ پٹوکی؟ پٹوکی، ہاں۔ یہ نظر من یہ پٹو کے۔ اچھا، اچھا۔ اچھا گل راج، شما اے جاگہ گندگانے کہ اے پٹوک دمگیں، انوگیں کہ اے کینال ایں، کمو کینال پیش بدار۔ اے کہ کینال ایں، کینال ءِ آپ انو کم ایں، بلکیں بند ایں۔ چنچو روچ انت آپ بند ایں؟ ایشی ءَ کم سے کم ہی 10 روچ بی۔ 10 روچ بی کہ اے کینال پرشتا، کم ہما ڈیم ءِ ایریا پرشتا، انگو آپ نیاگانے۔ اے کہ آپ اوشتاتا، اے کم جاگہ کنڈ ایں، لستیں جاگہ آپ ءِ جند نیست، شمارا من پیش داشتگا۔ بلے اے جاگہ کہ آپ کم ہستیں، جاگہ کنڈ ایں، آپ دیما روگا نہ ایں۔ ہمے وجہ ءَ چہ ایشانی کشت و کشاری بوگانے، آپ ایشانا نہ ملگانے۔ شما زیادہ نو کپاس کشتا؟ ہاں۔ دگہ چی کشتا؟ دگہ ہم ہچ نہ کشتا، آپ نہیں، گلہ بنا۔ کپاس کشت، کٹ کتگا انا؟ انا، بس۔ انگا ہستے۔ اے سندھی ہے ملکار؟ شبانی۔ شبانی۔ یہ کجا گی؟ یہ سندھی۔ سندھی گی، سانگڑے گی۔ اچھا، شما گندگا ہیں کہ اے ہر کہ واجہ یعنی ادا جریکن لڈتا، جریکن تہا آپ ماں، اے وتی آپانا یعنی لوگا برن تو کارمرز کناں۔ گیشتری کہ یعنی ایشانی آپ ءِ کہ درکار بی یا کہ ضرورت بی، ہمے کینال ءَ چہ زورن تو رواں۔ بلکہ کمے آپ ہا اے ورگ ءِ واسطہ استعمال نہ کناں، کمے آپ ادا بوری ہستیں۔ ہاں۔ بورا چہ زورن تو روان تو اودا ورنتے۔ اے انوگیں ہمے جاور ہستیں، ادے آپ ءِ جاور ہستیں۔ ادے کینال پشتا پرچا کہ کشت و کشاری نہ بوگانی۔ کپاس کشتگاں، دگہ ہچ نہ کشتا؟ اچھا، دگہ ہچ نہ کشتا، کپاس کشتا۔ ہاں۔ صحیح، صحیح۔ شما وتی زند ءَ را چون گوازینگانے؟ ہاں؟ شما کو لوگ چون چلگانے مثالے؟ لوگ سیٹھ خرچہ مٹے نہیں گئے، انگا تک۔ سیٹھ دیگا ہے؟ ہاں، صحیح، صحیح۔ سیٹھ نہیں دیگا نہیں۔ تو نقصان پا دیں دا۔ تو برو اد بوشت کو بارے۔ صحیح ہے نا، فائدہ ہے۔ ہاں؟ ہاں۔ نقصان نہ بی۔ گزارہ بی۔ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ چی وقت آتکے شما دا؟ مارا کم سے کم ہی 10 سال کی برد۔ 10 سال برد۔ ہاں۔ ہاں۔ ہم زندگی گوازینگا ہے۔ ہاں۔ شمارا پس بھی داشتہ ہے داو؟ ہاں، پس بھی ہستے۔ چچ پساں؟ پس بھی اندازہ 50 درم بھی۔ سیٹھ ہے میں۔ اے شمے گائیں پس؟ اے میں نا۔ اے شمے نیا؟ ٹھیک، ٹھیک، شما گڑا برو ہے۔ صحیح۔ شکرو کراس۔ اے جاگہ کہ ما شمارا گلی راج شہ پیش دارگانو۔ ایشی ءَ گوشاں شکروئے کراس۔ اے ہمیں جاگہ شکرو پتہ بی؟ من تو یار شتم کو راہا؟ ہمیں راہ شتا؟ ہاں۔ بیا۔ انگو چو پنودیا و سیر بکنا، سیر دانا و بندگورا چطورو، یہ پچانگا جو، شکروا بلا، تولگیا، ویدی بلا۔ ہاں؟ ویدی بلا۔ ویدی بلا، انا ویدی بلا؟ ویدی بلا، ہاں، چون نزانی۔ ارے ویدی بلا۔ اچھا، گل راج شما اگہ پساں گندگانے کہ اے شکروئے کراس ہیں، ہمیں دمگا چے یعنی گاڑی یا ماڑی روان شکروئے نیمگا، تولگی نیمگا، کنچتی نیمگا۔ اے سائیکل زور بیا۔ او دے بوشت ما کائیں۔ آڑے۔ تئی پساں؟ چیچکا؟ نو۔ بیا تو شعری باری بگو بیا۔ تو زبر اوشی ہو۔ ایک اے پاس یکے نیا۔ آئی۔ تو بیا باری شعری بوان۔ خود شعرا زبرے۔ کیا را؟ سندھی زانا؟ ارے سندھی شعر زانے؟ تو شعر زانے، شعر؟ اے کئی پساں؟ کئی؟ تئی آ؟ چیچکاں؟ ہاں؟ چیچ پسا؟ کیا حال ہے؟ تئی پسا؟ چیچ کا؟ ہاں؟ چیچ پسا؟ گنتی نہ کوتا۔ گنتی نہ کوتا، یکے بے بارت گار بی بی۔ ہاں؟ یا پسے گار بی بی، یکے بے بارت زانگ بی۔ ہو۔ چون تو زانے؟ برے بیا ادا۔ گوک کئی گا؟ گوک سیٹھ۔ کون سیٹھ ہے؟ ابدی۔ ابدی ہے گا؟ ہاں۔ پس تو حساب نہ کوتا چیچو پسا، ہاں؟ منی خیال ہے 70 دانا بی۔ 70 دانا، 70، ہاں؟ ہاں۔ 70 پسا۔ نہ زانے۔ زانگ و زانے۔ 200 داں؟ 300 داں۔ نی پس من وتی آں۔ چیچی چوکارا سالے؟ 70 پس تئی آں؟ ای نا۔ ہاں۔ منی ہاں۔ 19 تئی؟ او 19، 20۔ تو جندے گا؟ جی ہاں۔ صحیح، صحیح۔ چیچی چوکارا سالے؟ لکیں لکیں جاڑ کناں۔ جاڑ کناں؟ شریں پسا شیریاں تو؟ شیر ہاں۔ ہاں۔ شیر۔ پسا جن کجا چارتگاں؟ ہمیں گوتی بوتو۔ ہاں، سندھ آرتا سندھ آو۔ سندھ تانگو انا۔ ہاں؟ کہ ہم وتی ملکی پسا، ہاں؟ جی۔ ہاں۔ انو زاتگے؟ لتیں زاتا۔ چچ پسا زاتا؟ سے چار زاتا۔ سے چار 19 توکا۔ تشتری مان بھی پسند توکا ہو؟ تشتری مان نے؟ عید دا خوشے نہ خوشے؟ خوشا۔ تکر تو عید ٹیم بہا بھی کنے نا مردم کہاں؟ بہا نہ کنے؟ جی نا۔ ہاں، اچھا، اچھا۔ عید ٹیم بہا نہ کنے۔ صحیح، صحیح۔ شمار دیری نشتگے دا؟ ہاں؟ ترا دیری نشتگے سندھ چہ اتکگے دا؟ 2 سال۔ 2 سال بھی؟ سندھ کون جاگہ نشتگے؟ نواب شاہ۔ نواب شاہ۔ تی برات ہیں؟ نا۔ ہاں۔ ماما برات۔ صحیح۔ صحیح، صحیح۔ تی پیت گونے گو؟ ہاں؟ پیت بھی گونے گو؟ ہاں۔ وہ کہاں ہے پہ؟ ہاں؟ کجا ہیں؟ لوگ ہیں۔ لوگ کجا ہیں؟ لوگ۔ دور ہیں؟ ہاں۔ دور نزدیک ہیں؟ دور۔ سک دور ہیں؟ 4 گھنٹے را۔ بلی 4 گھنٹے را بھی؟ نا۔ ہاں۔ 4 گھنٹے۔ 10 منٹ رانے۔ 10 منٹ رانے۔ ہاں۔ اج مت رواں۔ بلے، بلے۔ صحیح، صحیح۔ بولو، ختم کو جانے دے۔ یہ ختم کہیں؟ ہاں۔ بنڈو گما۔ بولو، ختم کو۔ بیا ادا۔ شکر۔ ختم کر۔ اسے حال میں؟ جی، نہ پٹو گئے۔ پٹو گئے۔ اچھا، گل راج، ما اتکیں، چوناہا ما شمارا پیش داشتگا کہ ما ہما ڈیم ءِ راہ چہ در اتکیں۔ ما درمیان ءَ شمارا یک کینالے پیش داشت، کینال ءَ آپ مان نیستا، اے جاگہ کم کمو آپ است، اے کمو کنڈیں آپے داشتا۔ باقی کشت و کشاری کہ انوگیں حوالہ ما گپ بجنیں، ادا گیشتریں مردماں کشت و کشاری کتا، کپاس کشتا، 10 روچیں آپ بندیں نیاہگانی، اے کینالانی توکا آپ نیاہگانا، ایشانی کہ زمین استاں یا کہ ڈگار مگار استاں، اے کشکاں۔ باز مردم مجبوریں کہ اشاناں کاٹ بکن، باز مردم مجبوریں کہ اشاناں ختم بکن، پرچا کہ مرگ اش چتریں یا کہ تو اشاناں کاٹ بکنے یا کہ پس و گوکاناں بدیے۔ ادے مردمانی کرا نوں آپ ءِ جیڑہ، انوگیں ادے مردمانی کرا آپ ءِ جیڑہ است۔ مئے اے ولوگ کہ پٹوک ءِ، اے انو ما اوشتاتگوں پٹوک ءَ، اے پٹوک ءِ سرڈگاریں زمین ءَ، اے پٹوک ءِ دمگ ءِ ولوگ شمارا چون لگت، الم وتی کمنٹس ءَ بدیے، شما وتی کیلداری ءَ، وتی ہمساہگانی کیلداری بدار، شما اللہ ءِ میار باوٹے۔